جيت؟ يلا بابا اخر مره. يلا بابا يلا بابا خش خش يا بابا. حلوه الحبه تصير حلوه. يلا يلا برو يلا كيوسة اضرب بلا كسحة بلا فسحة اضرب كيوسة. اوه اهلا بك. يو يا بونجور يا بونجور يو سامي صلى دون زفير تحت اسمه على مية بابا قايس على مية. Mais t'as plus aucun. Non, en vrai, c'est pas. Non, mais tout le monde.